أزول، مرحبا يسوان، أحلى سلام لأحلى متتبعين. اليوم جيتكم بوصفة جديدة، وصفة رائعة تقليدية في منطقتنا، منطقة القبائل، وهي وصفة مثقبة ولا كيفاش يقولوها، كسرة بالنعناع والبصل. تبعوا الخطوات إن شاء الله تعجبكم الوصفة وتستفادوا منها. أما كحتوي مسكو غايا ونسيوت العروسات أشكي تنحمي ذاكيا ذي ثمورت القبايل نا ذي ثمورتي ونثدولا ثاكيا ذا غروما قراني سنقار أغروما قران أشون رياس نعناع أكو ذي يفصي يسيف كان الذنا أشكيت هذا وديني كمية لا فيديو. هنايا حبيت نذكركم ما تنساونيش بال j'aime، ما تنساونيش بال partage، وما تنساونيش بال commentaire اللي يحفزني ويشجعني. Donc نبداو الوصفة على بركة الله. في الوصفة نسحقو نعناع يكون جديد وطري، ونسحقو تاني بصل. البصل ديروا الكمية اللي تحبوها. انا خذيت بصله كبيرة، وزيدوا النعناع كما قلت طرية، خاطرش الا كان هذوك الاغصان قاسحين ما نقدروش نديروهم في الخبز ولا في الكسرة تاعنا، سمحولي. Donc نقطعو هذوك الاغصان اللي تكون رقيقه، وهذوك الخشن نحيو برك الاوراق. كملوا الخطوات ان شاء الله يا ربي تفهموا، ان شاء الله تعجبكم الوصفة تاع اليوم. نمشي دنيا غدي لاروسات بوستاكين حوايج النعناع. النعناع يقدر يضيق وكني مثلا روغ وقت ديرونجينا صغار ننيا يقد ندم كان يقاقنيا انكم صاد نبي مورسوني مكان نيا يقاقن بريمي بلاصي مكان نيا يقعصان دنكس كان فريوننيا هي في الصياس خما في فصلت ثم قرات تكون وسخ مثلا كونتيتي وني هو اما النعناع ما الفصيا ينتريض ايها صافي كوبي غوكا كيكيا يفصيني شوية ذرقاق خاطر ساوذا ومن بعد تصدغ ذي ال mixeur. هنايا حبيباتي البصل نقطعوه شوية قطع صغيرة باش هكذا كي نحطوه في ال mixeur يتميكسا بالخف، ومع ونخلطوه مع هذاك النعناع ونديرو غير بشوية لل mixeur. Donc كي نطحنو هذاك الخليط نخلطو مع السميد. تبعوا الخطوات درك تشوفوا كيفاش نخلطوه. اثان داكي ميد نزدا ميد نميكسي سميس نعناع ناكل يفصيني اثان نمشي كي قات ميكسي يقرات تجمد زوران انا مويش شوية يهو يا راه غرومني هكا كي غادي فرقاك ودا خيبورني ودياس اشكل. حبيباتي هكذا لازم نميكسي ولا نطحنو هذاك النعناع مع البصل، لازم يكون رقيق شوية باش هكذا كي نزيدو له السميد يجي يتوزع كامل في هذاك السميد. Donc السميد هنايا حطيت 3 كيلات ال bol معمر بالسميد، 3 كيلات، وبعد الكيلة رابعة ما عمرتهاش خاطرش نحيها ونسحقها وحدها. ونزيدو له كيلة تاع الزيت مخلطة ما بين زيت الزيتون، donc الكمية الكبيرة درتها زيت الزيتون bien sûr، وشوية زيت المايدة. هنايا نحط الملح ومغرفة السكر. ذاكي من زضايك نعناني ذاين الطرف نحوج جور الناس نار إنها نعني ذاكي حوج 3 الكيلات هذا شرط ميح ذورن أكذ النفس الكيلة ذاني صافي 3 النفس أكذ شوية الملح ثون جايث السكر أكذ الكيلة ني سويس نو كتاي الزيت شو سخيضة أونطار زيت الزمور زيت نصونغو ذاكي غاري غاس طاس زيت الزمور خاطر غور ماكي يتحمي زيت الزمور. هذا ميلونجيغ بيان. اولا نيا كتكشمعوك الزيت نيا مي تكشمعوك الزيت نيا غير داخل ويا تكشمع كلي غير طري بيان دينا السميرة النعناع نيا اكدي في الصي. هنايا كما راكم تشوفوا راني نخلط في الزيت مع السميد، راني نحك بيديا مليح باش هكذا كامل السميد يتغطى بالزيت، وهكذا تجيكم المثقبه تاعكم ولا الكسرة تاعكم شابه ومزيته وتجي بنينه. من ويا ولا نني سي بون ذاين تكشميتوك الزيت هذيك الساعة شي طاح وصوصين كوني قاصه صوصين لم قد يسيقا ناس مسي اخطر حويجه ومن بعد سي بور سا يتزاد نفس البول ديك الثنياتان. ذاك ثورة السميرة نعناع وث ميلونجيغ بيان كذا ولا نني يقضي خياط طري بيان. في هذه المرحلة حبيباتي لازم تنحو شوية. من السميد نحطوه de côté باش هكذا نسحقوه من بعد. وبعد نفرغو هذاك النعناع مع البصل ونبدا نحكو بيديا ونخلطو كامل مع السميد باش هكذا كامل السميد يتغطى بالبصل والنعناع ويجي يشهي. ذاكي ثورا مي تخيضم très bien ورنني اكد يفصيني النعناع ني اتخيضم très bien سينا اد امان normal si robinet. ومن بعد السميري مشيطح شيطح امكي وندقارا كولاس كني تفغ ياقي وتسميري مامان، خاطر surtout ما دايما كذورا نسان يغري اتكوماسي ما تمحقم سوفوس نون وتاركم دينا ديفوك يغريني. ومن بعد ونديفاغ تمثوت صافي ونديفاغ شغل يدير كثيا ما تتشض سقميك تزاي وغرما قراني كرا وزندي تفغارا غيتفتوتوت ودي تفغارا مزيت ما يسي ضوذان كان ما كاتوين كاس خدمة غتجمم كان كاسياقي دينا ونديفاغ مزيت وندي تفاغ يتفتوتوس ويتفغ دفنين. حبيباتي، في هذه المرحلة دائما نعاود ونقول كي نوصل المرحلة اللي ندير فيها الماء نقول لكم ما تديروش الماء بكثرة، على خاطرش الماء لو كنت ديروه بكثرة هذيك المثقبة تتحول لحاجة واحدة أخرى. donc ديروا الماء غير بالعقل وبداو تدوروها غير بالأصابع باش هكذا ما يتعجنش لكم، ما يتعجنش راحت لي الكلمة، ما يتعجنش وتجي المثقبة تاعكم مزيتة وتجي بنينة وتجي شابة. Donc تكملوا تزيدوا لها الماء غير بشوية حتى تتكور معاكم وتنجمع معاكم. هنايا تحبسوا الماء كي تشوفوها بدات تتجمع تحبسوا الماء ومن بعد ننتقلوا الى مرحلة واحدة اخرى. تبعوا الفيديو حتى الاخير يا ربي تستفادوا كامل. ذاكي متوايا نجمايو كذاين ددما غاس وصينين غاس مسي كل يوم كذا سيقار تقبايتنا والسعات ذاك الدما غاس وصيني غادا سترا كسوفلا يق استرمر كل يوم دورا مر كل يوم استرمر كل يوم. Après ذي ندم من ال plat carré باش كان وندف la forme carrée، خاطر لو قاعد تخدم تمضواه لو قاعد تخدم carré ذاكي كل يوم ذي يخدم كنيسي هو وتيجزم كنيسي هو الفنا غتقيم ذي المهم تتفاني زي طابني همزورا وما كان نجزوم كل يوم ذي يجزم ام كيفغا ام كيحمي ثورة ترفد حالة ماذا ال plat ني وتقعد غير كل يوم مي تيطالي عوك ديال ال plat ني غادي ناتي تسميرا وكني اتيكسما. حبيباتي، هنايا باش تمد لكم الشكل مربع ولا شكل باش تتسهل للتقطاع على مربعات، حكمت الصينية هذه مجرد تدبيره، اللي تحب تديرها تديرها ولا ما تحبش تديرها تقطعها كما يقطعوها زمان وخلاص. Donc انايا مديت لكم هاد التدبيره، ان شاء الله يا ربي تستفادوا منها. نحطوا هذيك العجينة داخل الصينية هذيك ونبداو نطاليوها فيها ولا كيفاش يقول نسقموها في الصينية. كي نشوفوها خلاص تسقمت وخذت الشكل مربع نفرغوها فوق سطح العمل ومن بعد نبداو نقطعوها. مي تكفي غاك سوق هذا الدماغ كي نستعمل ولا كي carré الدماغ يس كنت زمان تزمم ستجنويت normal. Mais ال moule اكي تكس يوث la forme تستدم يوث في يوم بوذم هذا غاد تجزمها غير كلها. مي تجزمها اتقاد غيركم كي احترا غاد فرحتي وكنا دبوت. هنا يا حبيباتي تقطع كل واحد يقطعها كما يحب، كاينين اللي يحبوها على شكل دوائر، كاينين اللي يحبوها على شكل مثلثات. التقطاع كل واحد يقطع كما يحب. Donc كي نكملوها من التقطاع لازم نسقموها، خاطر كلها تحب تتقن العمل تاعها، تحب la finition. انا من عشاق كما يقولوا لازم نسقم الماكلة تاعي وتجي شابه حتى في الشكل، ماشي حتى في المذاق برك، mais شكلا ومذاقا. Donc نبدا نسقم فيها غير بالعقل حتى نشوفها يعني الله الله، وبعد نجوز عليهم كامل après نديهم باش يطيبوا. ذاكي غادي عندي فلاس تحت هذا يوث يوث ما كهتويا من كنت تحمية شوية وذيقة، surtout يغار مناكي تحمية وصلت تصلحو يا la forme هي قد فغن هذه نهار كلها هو تفانو كاش كيفن ماشي حاشا الماكية même ديال الصيفه. اثاني هي عندكم الصيغة سبويا سبارسين لي صنف يون دي فرح ثاقي لي السفلى يون دي فرح ثني يساني كلي زيكزاك. فانت سنيت سنش كيثن افورنو ما كهتويم توجور يقص نقسم. ايوا كني غادي يبو توضوك تيبو نار داخل وكون الكارا. حبيباتي هنايا لازم تنقصوا النار كي بدات طيبوا فيه باش هكذا يوصل الطياب للداخل ويجي هشيش وبنين وما يمركمش في المعدة تاعكم، ويجي خفيف على المعدة وتفرحوا به ان شاء الله. اثا نغرمنا ماس نقصلو فرنهم كي تيتبا يا ديال كل يوم ودي الشضرة سودا يتفاد اش كي la couleur نس الله الله. ذاكي قراون كل صفورنو يا قدي نقصي وكنا ذي بوك très bien. ذاكي بديا تفرح بغي غاسفكا وذمني ظنو روماكيا سياد pour la première fois تفرح ذاكي سان لي طري ويفغد اش كي بود très bien اما كهتوايم بود الله الله. ذاكا ونديني زمان ما تسبو مكة زمان ما تسبو مكة اللي غندعني اختيارات ايني ونهوان. المهم الفنا هذه وثا شو هاد الصفة كان كما خلاف. هاي ليك وصفة تاع النهار اليوم، جات شابة، جات تشهي شكلا ومذاقا، جات بنينة بالبزاف. اتمنى تجربوها كامل. لازم تغتنموا فرصة الاعشاب، يعني النعناع كاين متوفر في الحوانت. الا ما عندكمش في les jardins تاعكم ولا في الحدائق تاعكم كاين يتباع partout ورخيص. البصل كاين هذاك الاخضر رخيص. Donc نقول لكم اغتنموا الفرصة. كلوا شوية اعشاب، هذوك الاعشاب الصحية ومليحه ليكم، مليحة لصحتكم، هكذا تستحفظوا على صحتكم. donc ننصحكم تجربوها وما تندموش كما تقول ديما كولا. أغلو وساقي فغد ما شاء الله وتي تجزمع وتوي من في دفاع سيدا خاي فغد كوكرا غتجزمع ذاكي وحشا تفتتس فغد ما شاء الله. بخي كان على حشاوشني زغير كان تفهمها مخيثم في دفاع سيدا خاي فغد الله الله. donc ونتينا بروفيتيت الحشاوش وننسى انا ذيك ال jardin هنا يتنزو الفصية كزكزاوة رخيص وياخذ 5000 كيلو. donc يصبت بروفيتيت maximum من الحشاوش وكيكي هاني الصحة وكيكي هاني فايدة يستان فايدة ثم الصحة لنا غير زمرتنا سيرت تزار بلي كيكون يعجب. هنايا وصلت لختام la vidéo. ان شاء الله الفيديو تاعي تاع اليوم عجبكم، نتمنى تجربوه كامل. خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. ثاني هي بلاجة تقرا la vidéo، ان شاء الله la vidéo كون يعجبن، la vidéo تلقاي يستفيدي ان شاء الله. جاكم دي الامان دي ثلويث la vidéo ديهتون ان شاء الله ما يبغاو حنين.